résoudre les problèmes d'écoulement permanent. Et nous allons voir une notion de جديدة شوية تسمى la poussée d'écoulement, ومن بعد bien sûr des applications à travers les télé. باش نرجعوا شويه احنا البوان دو روبير بتاعنا هو الشابيتر 3 الام ام سي ابليكي او سول. قلنا في الشابيتر هذاك l'action de l'eau se traduit par ce qu'on appelle la pression interstitielle اللي هي ايجال جاما دبليو فوا زد دبليو. ايش معنى؟ معناتها اذا كان نهبط une certaine profondeur زد دبليو au-dessous du niveau de la nappe, la pression statique ou la hydrostatique هي هذه جاما دبليو زد دبليو. في الشابيتر هذايا ce n'est plus le cas. L'eau, elle va s'écouler dans le sol. معناتها les mouvements de l'eau dans le sol. Bon, احنا ديما نحبوا نعطيو حاجه براتيك باش الناس تفهم، وكان ما عندناش تصويره. انتوما كي باش تعملوا اكسكافاسيون في السول حتى ترونشي صغيره وثم نيفو دو ناب مثلا جي 1 متر، اذا كان انت باش تعمل اون ترونشي دو بروفوندور 2 متر، اش معناتها؟ معناتها انت باش تمشي او دولا دو لا بروفوندور دو نيفو دو لا ناب، وابخي ان سارتان طون باش تشوف الماء او فون دو فوتر ترونشي. دونك معناتها سي لو ميور اكزومبل باش تقول راهو الماء قاعد يتحرك في السول هنا. معناتها باش نفهم كيفاش يصير الموفمون دو لو دون السول مثلا من النوع هذا. احنا كي نرجعوا ان بو لي زابليكاسيون براتيك في الجيوتكنيك بصفه عامه، مثلا تسمعوا بغليسمون دو تيران، مثلا تصير انزلاق الارض اللي كوزي بار مثلا دي بلوي ابوندونت، معناتها فما ما يمشي في لي فونداسيون بصفه عامه، في لي فوي ولا لي رومبلي، يعني هذوم دي زابليكاسيون براتيك. فما écoulement تاع il y a l'écoulement d'eau qui pose des problèmes. اش معناتها d'où l'importance d'étudier cet écoulement d'eau. بقينا انتوما في الشابيتر الجاي ان شاء الله اللي اسمه tassement des solvants ou consolidation. Vous allez voir que la consolidation des solvants elle est معناتها régie par un écoulement d'eau. يعني باش تشوفوا كيفاش الماء يتحرك في السول وفات هو يبرودوي au tassement. Donc ça veut dire que l'étude du mouvement de l'eau, l'écoulement d'eau dans les sols, il est d'une importance très générale. Bon, احنا بالنسبه لنا خلينا deux grands buts هنا اللي هما établir les lois générales de l'écoulement d'eau libre dans un sol saturé. كلمه sol saturé c'est un mot clé. معناتها احنا بالنسبه لنا الحكايات الشابيتر الكل il s'applique qu'un sol saturé. Deuxièmement, on va résoudre ce qu'on appelle les écoulements permanents. تنقولوا اش معناتها اللي هما en général ceux qui existent dans le sol à long terme. اش معناتها à long terme؟ معناتها اذا كان باش نرجعوا نحكيوا البروبليم تاع الفوي ولا الترونشي اللي باش نعملها مش كيما تعملها في سابل مش تعملها في ارجيل، ربما في السابل باش تكون ايميديات، مي دون اون ارجيل ممكن تصير بعد جمعه مثلا. نحكي على الموفمون هذا نسميوه احنا ليكولمون بيرمانون. باهي ما عليناش احنا بالنسبه لنا l'exemple de base, c'est l'expérimentation qui a été faite pour introduire une notion importante, ça s'appelle la perméabilité. On a un sol, je vais prendre un échantillon de sol, il y a des grains de forme, de grosseur, etc. variables. D'une extrémité, à une extrémité autre, l'autre, on a un débit d'eau. La notion de débit, elle est importante. C'est une quantité d'eau, un volume, par unité de temps. Il y a qu'un anti-expérimentalement, خلي نفس débit qui entre par le haut et c'est le même débit qui sort par le bas, ça veut dire que nous avons, soi-disant, un écoulement d'eau. Cet écoulement d'eau, comment il a lieu? Cette quantité d'eau, اللي نسميها que باش تتعدى في وسط السول هكا ولا لا à travers la longueur ou la côte, c'est la longueur de l'échantillon, mais elle se fait à travers une section. Le tube est circulaire, c'est un cylindre, section circulaire. Donc le débit est à travers la section du tube S, et connaissant le débit, et la surface, vous pouvez définir la vitesse d'écoulement. L'eau s'écoule dans un sol, il est associé à une vitesse d'écoulement. La vitesse d'écoulement a une particularité صغيرة شوية. هو الماء ما يتعداش à travers les grains parce que les grains sont impénétrables par l'eau. Donc يتعدى بين les vides. Donc en réalité, la vitesse هي par rapport à la section يتعدى منها الماء. Donc c'est plutôt la section des vides. أو كأن هذه la porosité اللي شفتوها قبل في الشابيتر 1 réellement هي في بريم. مي في الكالكول هالفي بريم ما نشوفوهاش وما نحسبوهاش كما مكتوب لوطا
la vitesse apparente d'écoulement, هي اللي نحكيو عليها. احنا بالنسبه لنا نحكيو على l'écoulement à travers une section de sol بما فيه les vides de l'écran. D'accord? Bon, les hypothèses pour introduire les propriétés hydrauliques. يلزم يكونوا l'eau et les grains sont incompressibles. La vitesse d'écoulement, elle est très faible. Tu vois, je parle de la vitesse d'écoulement de grandeur. Le régime est permanent. هذه كلمة clé. Régime permanent, c'est un mot-clé. Ça veut dire que le débit, ça veut dire que le régime permanent est atteint. Il est établi, caractérisé par un débit constant. L'écoulement, il est 1, 2, 3D. L'eau, c'est un fluide parfait, donc incompressible, mais surtout, puisque le sol est saturé, chapitre on a introduit le postulat de Terzaghi. L'équation est importante. La contrainte totale est égale à la contrainte effective plus la pression interstitielle. Mais il va y avoir le principe de conservation de la masse de l'eau interstitielle à Q constant, اللي مش نستعملوها في الريزونمون تاعنا الكل في الشابيتر هذا. Donc la première notion, la formule clé de ce chapitre, c'est ce qu'on appelle la charge hydraulique petit h. Petit h, c'est le théorème de Bernoulli, il est à l'écoulement des fluides. Bien sûr, elle est régie par cette expression. Je vous fais à la pression interstitielle U, je vous fais à V, la vitesse d'écoulement, G, l'accélération de la pesanteur, ou je vous fais à Z. Z est la cote du point qui m'a tout bleu là, cote du point considéré au-dessus d'un plan de référence. Je m'entends. L'axe vertical interne, il me convient pas à l'four. Ou l'origine interne, on est retrouvé même le Donc, je vais dire là, il dit dans les sols, رغم اللي الفيتاس صغيره مش المشكل الفيتاس صغيره dans les sols شفتوا الترم هكا في كاري sur 2G اللي معاه U sur gamma WZ الترم هذاك vous allez voir qu'il est négligeable قولوا احنا à 1000% معناتها الترم هذاك ما يدخلش de ce fait avec ces conditions là في الشابيتر هذه H égale U sur gamma W plus Z هي l'équation clé du chapitre اللي مش نخدموا بها. Bon, mais il faut comprendre الH هذه الشارج مش خاطر مكتوبه Z sur U sur plus U sur gamma W يعني هي elle dépend de X Y Z d'une manière générale. Donc تشوف les applications. Donc احنا بالنسبه لنا وقت نقولوا عندنا بروبليم ديدروليك دي سول يلزمنا نلوجوا هي الهاش la charge hydraulique introduite de cette manière. Bon, jusqu'ici la notion جديده اللي شفتوها elle s'appelle la charge hydraulique. Bon, la deuxième notion est le gradient hydraulique. On va dire au fait comment l'écoulement se produit. À partir de H, c'est une fonction de X, Y, Z, on définit ce vecteur mathématique. Non, gradient H. Mais redoublez que problème signe moins. Le gradient H est parfois tout là, signe moins. Allez, quand on a un écoulement entre deux points M et P, M ou P, schéma les aligné M et P. Enfin, flèche. Je trouve la flèche صغيرة هذيك مع écoulement من M et P. Ou le MP هذا bien sûr rapporté au repère عنده les coordonnées des X, des Y, des Z. ديما تنجموا تكتبوا I سكالير ام بي ايكال موان دي اش ماهوش صعيب خاطر هي او فيت لو كان نحيو الموان تلقى دي اش هكا ولا كي نحيو الموان الترم الثاني والثالث تلقى دي اش ديفيرونسيال توتال بقينا I سكالير ام بي موان دي اش معناتها ثم اون بيرت دو شارج خاطر احنا كي نقولوا لا فارياسيون دو لا شارج لوسك ليكولمون يصير من ام لبي ما تقولوا سي هاش بي موان هاش ام اور نزيدوها سيني موان باش تولي هاش ام موان هاش بي. Je m'entends que les mêmes. معناتها moins DH, c'est une perte de charge entre M et P. مناش هذه les deux. Elle est due à la dissipation d'énergie. مثلا ما بين نقولوا الماء ولي غران وقت ثم frottement بين le sol, les grains du sol et l'eau, تصير dissipation d'énergie. Donc تخسر الشارج hydraulique. Mais ثم d'autres facteurs. ما عليناش. احنا باش نفهموا اكثر الاي. Supposons توا que I soit parallèle à Mn, le gradient hydraulique. I, qui régit l'écoulement, il est parallèle à Mn. Dans ce cas-là, tu vois l'écriture en termes de vecteur, I ou Mn sont parallèles. Donc, tu vois, à partir de I, Mp, dH, vous allez tout simplement écrire I égale moins dH sur dL. Tu vois, à une seule dimension. Dis manière de définition. I moins gradient H, la variation de la charge sur la distance parcourue dans la direction d'écoulement. dL égale Mn, l'écoulement de M à M. Donc, finalement, je m'entends que les mêlés. Mais des mots I positifs,
I, le gradient hydraulique, le grandeur est positif. Je m'en ai DL positif. معناتها DH لازمها تكون négatif. معناتها الفارياسيون دو شارج ما بين M و P ولا M و N لازمها هي نفس تكون négative. معناتها la charge au point M أكبر من point P. Donc, la conclusion importante, la perte de charge a lieu dans le sens de l'écoulement. كي نخرج من point M ونمشي point P, la charge hydraulique au point M هي أكبر من point P. Ça veut dire qu'il y a une perte de charge. Ou perte de charge, vous mettez en évidence l'écoulement. Tu vois les exercices pour le mettre en évidence l'écoulement. Vous allez le mettre en évidence pour la différence de charge, je m'habille 2 points ou 2 niveaux. D'accord? Donc, deuxième chose importante, l'écoulement d'eau est associé à une perte de charge. Elle est une notion depuis quelques minutes. Donc, là, l'exemple que vous avez devant vous sur ce transparent, il y a au fait الفيجور اللي شفناها في الترانسبارون الاولاني احنا البي سي هذايا سي اون كولون دو سول نحسبوها سيركولير زاد التوب هذايا ما يهمش تشوفوا البوان بي فوق اون سيغتين اوتور دو وتشوفوا البوان دي au fait l'eau peut sortir à la base de l'échantillon BC لكن هو نفس السيستم هذايا il est soi-disant plongé dans un bassin d'eau كبير ياسر باش نقولوا باسان كبير لي ديمونسيون تاعو. Donc, on va mettre en évidence l'écoulement. Mais c'est l'écoulement bien B ou D, en utilisant la fameuse équation de charge hydraulique. Bon, donc là, رجعنا على لاكزات تذكروا بالمليح لاكزات قلنا لازم يكون طالع الفوق وين طالع الفوق لكن لوريجين ناخذها وين ما نحبها اون جينيرال ناخذوها دو سورت انه لي كالكول يكونوا ساهلين ياسر. بون هنا خلينا زيرو يقال هون زيرو زد يقال زيرو في النيفو دو هذا داكور. دونك كيفاش نحسب انا la charge hydraulique au point B. راهو من نوع condition limite. Le point B قداش فوق هو؟ فوق la distance ولا la distance verticale AB. Donc ça veut dire puisque ce niveau d'eau est constant, la pression هي AB fois gamma W qui تقسم على gamma W باش تلقى AB. Donc ça veut dire شفتوا هنا UB sur gamma W égale AB parce que la hauteur d'eau est constante. وخاطر point B j'ai في condition, j'ai à la limite du domaine. Ou ZB, مش égal BC, il y a 0 égal 0, tu fais BC. Donc, la somme des deux, je t'indique HB égale AC. OK? Qui n'a le point D, اللي هو زاد point limite de l'écoulement. خاطر l'écoulement, مش يوفق لا سوليوف, أنا عندنا كاين ما. Donc, UD sur gamma W, كاين وقتها شوية قلنا إذا كان احنا ما نحبوش نغلطوا نقولوا كي نخليو تيوب نتاع ما هوني ويطلع الماء يقف هوني. اش معناتها؟ معناتها البوان دي كي نحسب البوان دي من اغوش ولا هوني la pression interstitielle est régie par cette hauteur d'eau اللي هي CD. Donc gamma W fois CD sur gamma W, je t'en bien sûr CD, mais la cote du point D est égale à moins CD. خاطر 0 لنا donc elle est négative. Conclusion HD égale 0 puisque HB est supérieur à HD, donc il y a un écoulement de soi-disant B à D, hein, les points B et D, on a la valeur de la charge. Donc, HB moins HD égale AC, un écoulement d'eau unidimensionnel, on est vertical, c'est-à-dire. Et le gradient hydraulique, la définition, bien sûr, HB moins HD, AC, sur la distance BD, BD. Donc, dans ce cas-là, on ajoute que le gradient hydraulique est constant. يعني هو يقعد constant ما يتغيرش. Il est régi, bien sûr, par la définition هذه, entre la perte de charge entre les extrémités de l'échantillon. Donc, c'est le premier exemple par lequel on met en évidence l'écoulement d'eau ne peut être mis en évidence que si vous montrez qu'il y a une différence de charge hydraulique entre deux niveaux, les en général, j'ai les limites de la masse sujet à l'écoulement. Bon, on peut enchaîner rapidement l'exemple expérimentalement en utilisant que Darcy, un ingénieur hydraulicien, a établi ce qu'on appelle ou a introduit la notion de perméabilité. Qui t'a laissé, vous pouvez maintenant changer la charge hydraulique. Le jumla de la charge hydraulique égale 10, égale 20, etc. Donc, expérimentalement, la vitesse, c'est qu'elle حكينا عليها. La vitesse G de Q sur S, elle est proportionnelle à I. Ou l'I, c'est la perte de charge sur la distance. Donc, ça veut dire plus I est fort, plus la vitesse est forte. Mais attention,
K, pour un sol donné, elle est constante. Elle caractérise le sol. Narjol I. I, c'est un paramètre sans dimension. On a 12 dimensions. I. DH en mètres, DL en mètres, donc pas d'unité. Donc, K a l'unité de vitesse, mètres par seconde, centimètres par seconde. Donc, à partir de là, il y a un titre. Tu as l'essai de perméabilité, c'est l'essai de perméabilité. وتكتب ليكواسيون هذه تقيس الديبي نتاعك عندك السيكسيون وانت تتحكم في الاي هذا en fonction de la différence de charge اللي انت تخليها وتعرف لا لونغور دو ليشانتيون او لو لوجت كا تنجم تلوج كا عندك كا فينالمون يخرج من السي هذا اللي قلناه اي كا en quelque sorte هي تقول لك لا فاسيليتي ولا ديفيكولتي نجم نقولوا لو كويفيسيون دو بيرميابيليتي معناتها قداش يخلي عندي الماء ولا مثلا لا ديفيكولتي دي نوت مانيير سا ديبون دو وين احنا نحبوا نخليو روحنا. دونك فينالمون كي انت ترجع ليكواسيون في ايكال كا فوا اي اون بو لا جينيراليزي خاطر احنا في ايكال كا فوا اي اوني ديمونسيونيل اكزومبل كنا نحكيو عليه مي وقت نحكيو على كولمون 3 دي دون 3 ديريكسيون سي نورمال نقول suivant x عندي perméabilité kx de même pour l'autre direction horizontale ky et de même pour kz mais فهمتوا انتم باللي في ايكال كا فوا اي تولي سو فورم فيكتوريال وقت باش تدخل انت اي هيك الفيكتور اللي شفناه دي اش سور دي اكس اتسيتيرا. دونك فينالمون لا لوا دو دارسي جينيراليزي نجموا نكتبوها سو سيت فورمولا ونجموا نكتبوها ميم سو سيت فورمولا اللي هي جينيراليزي دو سورت انو نجم تقول nous avons un tenseur de perméabilité à partir duquel, via le gradient hydraulique, on peut définir les composantes du vecteur vitesse. Bon, comme je l'ai dit dans la vidéo, Kx ou Ky, Kz, nous le font. C'est-à-dire la facilité de l'eau à travers une section perpendiculaire, l'écoulement. بقينا Kij, Xy, ou Z, شنو؟ ما نحبوش نفهموهم توا خاطر ماهوش soi-disant يتماشى اكثر من لوبجيكتيف دو كور اللي هو فير لي زابليكاسيون. دونك انكور باش نسهلوا شويه خلينا نقولوا ديما نخدموا بالنسبه لكولمون مش بالنسبه لحوايج اخرين اكس يغريك زد سي ان روبير برينسيبال. دونك باش تولي عندي كيما شفتوا هنا في الفيكتور هذا 3 بيرميبيليتي كي اكس كي يغريك زد مي en pratique les x ou les y هما نفسهم حكينا شويه في اللي نمسي ابليكي او سول que ce soit horizontal في ديريكسيون ولا ديريكسيون بيربنديكولير هي نفسها فيزيكمون. وعندنا كازات معناتها احنا بالنسبه لينا كي انتم باش تحلوا ان بروبليم دي كولمون دو ترافير ان سول فينالمون عندكم دو بيرميابيليتي لا بيرميابيليتي dans un plan horizontal et la perméabilité dans la direction verticale. علاش قلت dans le plan خاطر البلان فيه دو ديريكسيون بينما الفيرتيكال فيها ديريكسيون واحده. دونك la proportionnalité entre la perméabilité horizontale et verticale هي راهي في البراتيك لازم تعرفوا الكونديسيون هذوما من البراتيك ولي زيكسبيريونس en général كهاش اكبر مي راهو تنجموا تلقاو دي كونتر اكزومبل. Bien sûr, sous forme de remarque, le cas هذايا مش il dépend du sol, il dépend même pour un sol donné de l'indice des vides, de la forme dimension des grains, ou que dépend du gradient hydraulique. قلت لكم عليها الساعه نشوفوا الجراديون. Il dépend même de la température خاطر هي البيرميبيليتي لو جوها مثلا 20 دوغري اذا كانت عندك تمبيراتور في السول نتاعك ما عرفتش تنجم تكون 60 دوغري ربما تكون ما البيرميبيليتي تتبدل. المفيد في الترانسبارون هذا نحبكم تركزوا كان على التابلو الصغير وقت لا الديمونسيون تاع الجران تكون جرافي اللي هي محسوب اكبر واحده في السول تولي ساب اللي هي اقل شويه اتسيتيرا. لا بيرميبيليتي elle décroît d'une manière très grande. معناتها كي نقولوا انا جرافي باش ناخذ الموين entre 10-2 10-3 نقولوا 5 10-3 كان بيرميبيليتي 5 10-3 متر بار سكوند. في السابل مش تولي 5 10 موا ما بين الاثنين معناتها نجم نقولوا 5 10 موا 4 اوكي في السابل توني ناخذ اكزومبل اتسيتيرا. في لي زارجيل اون جينيرال هي لي زارجيل نجم ناخذوا 10 موا 8 مي تنجم تكون اقل. المفيد plus la dimension des grains diminue plus la perméabilité diminue fortement والعكس. mais في الميكانيك دي سول ديما نقولوها لكم lorsqu'il s'agit de propriété des sols ديما نجموا نلقاو دي كوريلاسيون. اش معناتها؟ معناتها كي نخدموا على سابل معين ناخذ مثلا السابل الدخليديه في تونس ونخدموا عليه برشا دي زيسي on peut faire plusieurs essais de perméabilité ونخرجوا دي كوريلاسيون اللي تعطيني كا en fonction du D10 هذاك le diamètre à travers lequel est passé 10% كي تتذكروا في الشابيتر.
والا مثلا الفورمول هذه تاع تايلور ينجم يكون السابل هو نفسه، اما تخليه مره لاش ومره كومباكت بسوق الانديس دي فيد يتبدل. اوان وقت لا بيان سور يولي السابل يولي لاش معناتها الفوليوم تاعو اكبر، دونك نورمالمون البيرميبيليتي مش تكون اكبر. اذا كانت تنقص في الانديس دي فيد سي نورمال البيرميبيليتي مش تصغر خاطر يولي لو كونتاكت اونتر لي غران اكثر. دونك سا فو دير كو كا نقيسوه من السيت بيرميبيليتي كو سوا او لابو ولا انستيتو، لكن نجموا نلقاهم بكوريلاسيون. اوكي دونك هنا نرجعوا لهيك الاكزومبل شفناه الاولاني الواش ماشي نتعدى عليها فيه صح. شفتوا هنا خاطر انا فيها شويه شو اسمها هي بيرسوناليزي تفديو كامل هنا. شوفوا بالمليح رجعنا للاكزومبل اللي شفناه الاولاني باش نحكيو على البيرت دو شارج اونتر دو بوين. واش زدنا؟ شوفوا بالمليح خدينا دي ديمونسيون ا بي ايكال بي سي ايكال 15 سي دي ايكال 5 كا ايكال 10 موان 4 نحسبوه ساب. دونك شفت كتبت ايشانتيون دو ساب او كان عندكم un certain ordre de grandeur. سابل راهو 10 موان 4 متر بار سكوند ولا 10 موان 2 سنتيمتر بار سكوند. اذا كان بور الكا هذا باش نلوج اي باش يطلع ا سي سور بي دي شفنا سا يطلع 1.5. اذا كان باش تاخذ في ايكال كا 10 موان 4 و اي 1.5 كي باش تكتب في ايكال كا فوا اي باش تلقى 1.5 10 موان 4 متر بار سكوند. كي باش تعمل في كاري يولي 10 موان 8 ما شاء الله. وكي تزيد تقسم على 2 جي راه نقول 1.5 او كاري ماشي يولي 2.25 نقسموا على 2 يطلع باش تولي 10 موان 9. شفتوها في كاري سور 2 جي قداش؟ 10 موان 9 متر. اش معناتها؟ معناتها 10 موان 7 سنتيمتر وانت عندك الشارج هيدروليك 30 سنتيمتر معناتها كانك تحكي على 10 موان 7 بارابور ا 30. دونك سا مونتر كو سي نيجليجابل. هذه الحكايه في كاري سور 2 جي نيجليجابل. توا نرجعوا ان بو لو كادر تhéorique اللي هو باش يخلينا on établit l'équation qui régit les écoulements permanents. Bon, هنا قلت كل شيء. Donc ردوا بالنا بالمليح. لا لوا دو دارسي ماش نستحقوا لها اللي كنا نحكيو عليها. L'équation de continuité هي اللي ما استعملناهاش pour aboutir à ces équations d'écoulement. Bon, l'équation de continuité elle est relative à la conservation de la masse, bien sûr la masse d'eau dans le sol lors de l'écoulement. Donc, احنا le raisonnement مبني علاش؟ ناخذ un volume élémentaire de sol saturé. اوكي والماس دو باش تقعد فيه كونستانت. اش معناتها الكلام هذا؟ معناتها هنا جو مونتر ليليمون دو سول اللي هو كوب دو ديمونسيون دي اكس دي واي دي زد. الكوب هذا هو نفس الكوب اللي قريتوه في لي كونترانت ما يبعدش. حتى لي فونكسيون نتاع الفيتيس باش تكون كيما الكونترانت. فرانك نقول بوان ان سونتر دو جرافيتي نتاع الكوب اللي هو سونتر دو جرافيتي الفيتيس نتاعو لي كومبوزون في اكس في واي في زد. باش نسهلوا شويه احنا باش ناخذوا الكولمون في ديريكسيون واحده. سوبوزون باش ناخذ الكولمون من ام بريم 2 ام 2 اللي هو خاطر واضح بالنسبه لكم. دونك الكولمون من ام بريم 2 ام 2 il est lié à quoi? Il est lié قبل شيء à la section d'écoulement. شنو هي section d'écoulement؟ يعني الكولمون هوريزونتال مين يتعدى بها الباراليلوغرام اللي جاي على اليسار اللي ديمونسيون تاعو دي اكس دي زد و ام بريم 2 هي الفيتيس اللي باش يدخل بها الماء هنا سي لا فيتيس افيك لاكيل فون تري ويبدا يمشي حتى il arrive en M2 d'où il sort. Donc le problème شنو هو؟ c'est de traduire que le débit qui entre par cette face de vitesse M'2 est égal au débit qui en sort. Voilà, la différence du débit de sortie moins le débit d'entrée est égal à 0. Mais احنا بالنسبه لينا معناش الكولمون الريزونمون تاعنا في ديريكسيون واحده على الكولمون suivant y suivant z et suivant x. معناتها احنا عندنا 3 écoulements. Bon, la similarité au niveau bien les contraintes ou les vitesses, nous, les vitesses, nous allons considérer leur variation au premier ordre près. معناتها أنا بالنسبة لي كي نقول الفيتيس suivant y باش تكون في y بالنسبة للبوان M شوفوا بالمليح كيفاش باش تولي في M'2 و M'1. دونك شفتوا هنا section d'écoulement vitesse d'entrée vitesse de sortie ومن بعد البيلون. شفتوا اش كتبنا في ام بريم 1 لو بوان ام اللي جاي على اليسار. اذا كان في اكس في الام الام بريم 1 جاي على اليسار معناتها عنده سوا ديزون كيما نقولوا احنا اون فارياسيون بارابور ا اكس سامحوني لازم ناخذ ام بريم 2 لهنا هما كيف اذا كان ناخذ ام بريم 2
la vitesse qu'on VY. في M prime 2 مش تصير une variation négative باش ناخذها au premier ordre près des Y sur des Y fois des Y sur 2 علاش على خاطر بين centre de gravité du cube M و M prime 2 ثم des Y sur 2 donc معناتها احنا بالنسبه لنا la vitesse elle varie au premier ordre près اذا كانت تكون VY في point M تكون VY في الام prime 2 باش تكون VY moins الكونتيتي هذه mais par le même raisonnement في M2 اللي على اليمين الماء ماشي يمشي على اليمين دونك باش تولي لي Y plus la même quantité خاطر la distance ولا la largeur du cube هذاك هي دي Y دونك تقسم على 2 دونك فينالمون وقت اللي باش تضرب انت فيتيس فوا سيكسيون باش تلقى ديبي دونتري مش يكون VY moins هذا فوا سا et le débit de sortie كيف كي باش تعمل ديبي دو سورتي VIS moins débit d'entrée VIE fois S بالنسبه ل Y باش تلقى ال VY تتنحى هذه باش تعمل هنا باش تعمل soi-disant vitesse de sortie moins vitesse d'entrée VY se simplifie باش تلقى 2 fois DY sur VY fois la section dx dz معناتها finalement qui je m'intéresse à une direction شو اللي نلقى la variation de la vitesse suivant cette direction multiplié par des Y, multiplié par la section correspondante. Et de la même manière, vous allez faire la même chose pour X et Z. Et finalement, vous allez changer juste la coordonnée en question. Je dois les Vx, Dx, mais section d'écoulement, bien sûr, je dois les l'autre, des Y, des Z. Et de la même manière. Ça veut dire qu'en total, la somme des débits sortants moins des débits entrants, cette somme-là, dvx sur dx plus dvy plus dvz fois, mais ça, dx dy, c'est le volume élémentaire qui est positif. Ça veut dire que divergence v égale 0. La première phase, la première étape de l'équation de conservation de la masse d'eau, je partis la divergence v égale 0. Mais, bien sûr, v est régi par la loi de Darcy. Les objectifs v كما شفنا الساعه moins kx dh sur dx etc. divergence v égale 0 d'accord donc عندي divergence v égale 0 عندي هذه ok donc تعطيني l'équation finalement vous allez bien sûr soi-disant remplacer d'accord donc kx d de h sur dx2 etc y et z égale 0 donc si la perméabilité est isotrope, après je il y a les isotropes différents dans les trois directions, je ferai une équation SN qui est la Laplacienne H égale 0. Donc finalement, l'équation à résoudre de l'écoulement, elle est obtenue à partir des équations, bien sûr, à partir de la loi de Darcy et à partir de la conservation de la masse pour aboutir à cette équation-là. D'accord? Donc, احنا بالنسبه لينا باش نكملوا sur cela وبعد كان تحبوا اسالوا بعض الاسئله تو احنا بالنسبه لينا قلنا في الميكانيك دي سول la plupart des problèmes on peut les résoudre dans un milieu 2D فهمنا منيح علاش donc كي تكتب l'équation هذه le problème c'est quoi c'est de calculer la charge hydraulique اللي قلنا راهي fonction على لو تتذكروا de x y z dans notre cas si je mets dans un plan x z المطلوب مني وقت اللي نقول résoudre le problème d'écoulement, c'est de déterminer cette fonction. Bien sûr, avec un cas isotrope, vous voyez que la solution ne dépend pas du cas. D'accord? Donc voilà un peu l'étape là, elle dit, si vous voulez bien, poser des questions, اللي يحب يسأل سؤال ينجم مثلا juste il active الميكرو نتاعو ويسأل كيما تحب. اذا كان ما فهم حتى شيء يقولوا لي اوكي معناتها نجموا نقدموا فما دي كومونتير ولا نجموا نقدموا يا مهدي ولا
اوكي ما فما حتى كاستيون دونك نقدموا على واحد. لا يعطيك الصحه ما يصيرش، ما هو كوميم حتى معناتها نخليكم انتم بلي كوميم معناتها باش تحاولوا تكونوا. دونك ميرسي. يعطيك الصحه فهمت. بون توا بون دون لا سويت شنو باش نقولوا؟ باش نقولوا براتيكمون كومون ريزو سو بروبليم. هذا البروبليم تاعنا هذا كومون فا لو ريزودر البروبليم ديكولمون. Pour résoudre l'équation, l'équation qui régit un problème physique, elle nécessite de passer par, en particulier, des conditions aux limites. Mais sur le plan pratique, je résous l'équation réveillée. Au fait, vous allez voir qu'on va tracer un réseau d'écoulement. Je parle d'un réseau d'écoulement. Je trouve à peu près le mec qui fait chez lui. Oui, مثلا نجموا نلقاو من نوع des surfaces d'équation de charge hydraulique constante. Mais le plus important, لواش نحبوا نعمل l'étude هذه؟ ونحبوا نلوجوا اش هكا ولا لا؟ احنا قلنا on va résoudre les problèmes باش نلوجوا اش، مي ردوا بالكم بعد ما نلوجوا اش باش نلوجوا لا بريسيون انترستيسيال. خاطر لا بريسيون انترستيسيال في الميليو اللي فيه ليكولمون ما بقاتش هذيك الجاما دوبل في زد دوبل تولي تخرج من اش. بون بور سولا باش نحكيو على الريزو ديكولمون مكتوبه اون بلو لهنا. En fait, un réseau d'écoulement qui est composé de lignes de courant. Je m'entends ligne de courant. هي ligne d'écoulement valable شوفوا هنا dans le cas d'un régime permanent. انتم قريتوا peut-être mécanique des fluides راهو pour un problème général ligne de courant d'écoulement مش كيف. Mais ceci est bien noté dans un régime permanent, les lignes de courant sont les lignes de courant هما les lignes d'écoulement. Donc on va introduire des lignes de courant. Les lignes potentielles sont من أهم الحوايج. معناتها au fait ce sont des lignes. Mais dans un plan, on a des surfaces. اللي عليهم la charge est constante. Mais ثم notion أخرى. إذا كان أنت باش تعمل deux lignes de courant, l'espace entre deux lignes de courant يسميوه tube de courant. Physiquement باش يخلينا نكتبوا الديبي. Un tube de courant شو معناتها un tube كيما tube forme de tube. تشوفوا les extrémités du tube عندكم section. هي السكسيون هذيك باش تعدى منها من الماء. Donc entre les deux extrémités par deux lignes de courant, nous allons définir ce qu'on appelle un tube de courant. هو l'espace entre ces deux lignes. هنا ثم حاجه مهمه هي mathématiquement سهله لي كلير مي هي اللي باش تخلينا نفهموا شويه نحبوا نعمل. وقت اللي تقول انت السيرفاس هذه اش ايكال كونستانت، شفتوها سيرفاس ايكويبوتنسيال اش ايكال كونستانت، اش معناتها على السيرفاس هذه اش ايكال كونستانت. مي كي انت تقول اي هو غراديون اش ان سيني بري، اش معناتها؟ معناتها اي هو il est porté par la normale à cette surface في البوان d'intersection مع السيرفاس هذيك. شفتوا لهنا لا ليني بوانتيي هي لا لين دو كورون ولا trajectoire d'écoulement. Mais on sait très bien que la vitesse est tangente à la trajectoire. Mais en même temps, elle est tangente, elle est portée par la normale à cette surface où H est constante. هذه هي معناتها l'interprétation géométrique de la loi de Darcy. Donc, احنا بالنسبة لنا كي نقول هذه ligne de courant وقت elle va intersecter une surface équipotentielle، اش معناتها؟ لازم تكون perpendiculaire في البوان d'intersection. La ligne de courant ماهيش forcément droite, c'est une courbe. Ou la surface هي نفسها شكون c'est une courbe. Donc tout شفتوا الشيما هذا، الشيما هذا il est illustratif à plus d'un titre. احنا عندنا plusieurs surfaces équipotentielles. فهموا بالمليح. H égale H1 H égale H2. ردوا بالك كي نمشيو من H égale H1 ل H égale H2 شفتوا الفلاش ماشي هكا، اش معناتها؟ معناتها H1 اكبر من H2 و H2 اكبر من H3 etc. دونك اذا كان هذه الليني ديكولمون اللي فيها الفلاش وهذه واحده اخرى ديجا التوب دو كورون نحكيو عليها هو الاسباس هذايا. مي لي بيربونديكولير ا سيت انسامبل لين دو كورون هما لي زيكويبوتنسيال. معناتها انتوما براتيكمون تقول السوليسيون تاعي فورمولي. انت اذا كان في الاسباس نتاعك مثلا ديكولمون عندك تصويره كيما هكا معناتها تعرف تطلع اش. تو نشوفوا سيغ ان اكزومبل تعرف تطلع اش من ومن ايتترا وتنجم تلوج الدي بي زاد. Donc ça veut dire que pratiquement tracer le réseau d'écoulement باي طريقه كانت هو مش يعطيك السوليسيون خاطر يعطيك لي سيرفاس كيفاش تلوج معناتها لا شارج هيدروليك. Encore هوني l'illustration du fait que I gradient H qui est perpendiculaire à H égale constant. Bon. Donc نرجعوا للكا هذايا la résolution d'écoulement. احنا لازمنا نعرفوا انه لا ميثود دو ريزوليسيون راهي شوف تكون اناليتيك. اما هذه راهي كان في دي كا نقولوا احنا تري سامبل تري بارتيكولي اللي فيه برشا سيمتري.
فما ليكزومبل باش نشوفوه رابيدمون. مي لا ميثود جرافيك دو دي اللي تعطيك اون استيماسيون بروغريسيف ابروكسيماتيف هي تبقى لا ميثود نقولوا تيب انجينيور. معناتها انت كانجينيور وتحب تفهم ليكولمون كيفاش باش يقع، معناتها vous basez sur le raisonnement تاعك sur le bon sens باش تفهم باش معناتها ليكولمون كيفاش يقع. بقينا نهار اخر بيان سور باش نجيبكم دي لوجيسيال. مثلا انت عندك ابليكاسيون كيما نقولوا نتاع الكونسوليداسيون لا ستابيليتي نتاع باراج، تنجم تلوج بار سكون ابيل لي زيليمون فيني ديفيرونس فيني، هذوما حوايج تقراهم عن الشيء. بقينا حكيت شويه ربما في الكور ثم اون انالوجي اونتر لو كورون dû à l'écoulement d'eau et le courant électrique. فهمتوا كيفاش l'écoulement d'eau ديك لا لوا دوم ولا لوا دو دارسي راهم سون دي لوا سيميلير فيزيك à peu près il faut identifier juste les paramètres. Donc l'exemple هذا il est très important باش تعرف ان لا ريزوليسيون تبدا بلي كونديسيون او ليميت. اش معناتها؟ معناتها انت ما تنجم تلوج السوليسيون تاع البروبليم تاعك اما تكتب لي كونديسيون ليميت وباش تقول لي كل مون كيفاش يصير كيما شفنا الساعه. مثلا احنا هذا نقولوا ان باراج ولا اون ديك داكور، هو الهوتور نتاعو اللي هي البراج شو الفونكسيون نتاعو ماشي الفا باري لا روت الماء مش راه هذه لو كوتي امون تنجم تكون هوتور دو 10 20 30 حتى 100 متر سا ديبون دي باراج شد الماء. لكن هو البراج اللي كونستيتيو بار ان سول ولا بار بليزيور ماتيريو كل ماتيريو خاطر الميز اون بلاس نتاعو مش سول عادي. دونك هو كيف يشد الماء والماء يبينيتر تو ميليو، الماء يدخل حتى في البيتون. شفتوا البيتون معناتها البيتون بني عندكم حيط بيتون الماء يتعدى منه، الو باش نخليه اون روشمون ولا باش نخليه ماتيريو باش يتعدى. دونك شنو نشوفوا هنا؟ نشوفوا انه ثم اللي ليني هذوما ونرجعوا لهم بعد اللي فيهم الفلاشات ويقولوا افريدير كل كولمون ماشي يبدا منا ماشي يمشي لنا. كيفاش هنا؟ سي اوني بريفون لي كونديسيون ليميت. ردوا بالكم بالني حنا كي نخلي زاد يقال زيرو نقولوا احنا في النيفو هذا. ردوا بالكم النيفو هذا اش يقولوا له؟ هذا اول مره بتاتر نكتبوه سبستراتون امبيرميابل. اش معناتها؟ معناتها الماء ما يتعداش. فيزيكمون مش كا يقال زيرو، فيزيكمون كاين كا 10 بيسونس موان 11 يعني فريمون هذا ما يعديش الماء بالنسبه للباقي. دونك الكونديسيون ليميت باش نكتبوا احنا باش ناخذوا لا شارج هيدروليك ليكواسيون اللي شفتوها H égale Z plus U sur gamma W. كي ناخذ مثلا ان بوان ام كيلكونك على ا ام اللي تحبوا انتم ام و ا سون دي بوان بارتيكولير، كي ناخذ ان بوان ام في الوسط شنو هي الشارج هيدروليك نتاعو؟ هي الكوت نتاعو. مثلا انا باش ناخذ البوان هذا ليكزومبل راهو لن الكوت نتاعو هي هذه شفتوها من زد يقال زيرو، هذه الزاد نتاعو. لكن هو البوان نفسه فوق الموتور دو كونستانت هذه ما تتحركش. شفتوها الكونستانت. دونك لا بريسيون انترستيسيال اللي فوق البوان هذا هي الهوتور هذه ديفيزي بار جاما دبليو. دونك الهوتور هذه هي الكوت والهوتور هذه هي ديو على بريسيون. دونك معناتها لا شارج هيدروليك على ا ام كيل كو سوا لو بوان ايت ايغال ا غران اش. شنو هي غران اش؟ هي لا هوتور دو في ام زد ايغال زيرو. دونك فوق الشارج كامله تعلمناهاش. في ا العكس لا بريسيون U égale 0. شنو هو الشارج نتاعو؟ هي الكوت نتاعو جي اعلى. داكور؟ اي دو لا ميم مانيير احنا بالنسبه لينا كي الماء مش يدخل في البراج وين يمشي هو لو il va s'écouler à un point où la charge hydraulique est la plus faible. نقولوا احنا لوجيكمون في لي باراج يخليو هذم لي درام. لواش يخليو لي درام؟ باش كي الماء يوصل لهم ما يقعدش الماء في البراج خاطر يولي ثم une question d'instabilité. Donc l'eau elle est récupérée هوني ومن بعد يعملوا une pente dans la perpendiculaire à la figure باش الماء يمشي perpendiculairement ailleurs. اوكي دونك احنا بار لو ميم ريزونمون اللي عملناه على ا ام كي نجيو لا بريم ام بريم الدرا هذا مثلا نجمو نقولوا ليبيسور نتاعو 2 متر والهوتور نتاع البراج هذه مثلا 30 متر. الوغ 2 متر بار رابور ا 30 نيجليجابل en quelque sorte. مي ليسونسيال هو انه كي ناخذ مثلا زد ايغال 0 في ام بريم وفوقه مثلا جوست 2 متر دونك شارج تكون 2 متر. مي 2 متر بار رابور ا 30 ولا 40 مش حاجه كبيره. مي دو لا ميم مانيير بور ا بريم. دونك معناتها ا بريم ام بريم هذه هي نفسها ايكول بوتنسيال. دونك هيك علاش احنا من قبل نشوفوا في لي فلاش ماشيين من ا لا بريم من ام لام بريم. Ça veut dire que l'écoulement ماشي يقع من لا شارج لا بلو غروند اللي هي غران H vers la charge la plus faible اللي هي pratiquement سي زد ا بريم كي نيجليجابل. دونك هذه الساعه الحاجه الاولى ورينا باللي ثم يكولمون. اما منين يقع من ا ام فير ا بريم ام بريم. لكن ردوا بالنا لهنا خاطر باش تعديو الترانسبارون من بعد اش فيه؟ في ام ام بريم
اذا كان الماء ما يتعداش بيربونديكوليرمون معناتها ما ينجمش يتعدى من هوني لهنا ولا من البراج لهوني، دونك الماء اوبليجي باش يتعدى ولا يتبع ام بريم. هذا ام بريم en même temps كانها une ligne d'écoulement imposée معناتها l'eau elle est obligée de prendre قولوا احنا le chemin ام بريم horizontal ولا غير. mais en même temps كي الماء يكون هوني لا محاله هو on le vérifie par des appareils معناتها il est très difficile اذا كان ثم اكسيون اخرى انه هذا مش تلقى الماء هوني. دونك الماء لوجيكمون هو مش يتبع نقولوا d'une certaine manière la trajectoire la plus courte d'une certaine manière. دونك الماء مش يمشي هوني. ما ننساوش باللي احنا نحكيو على les écoulements permanents dans un sol saturé. دونك شفتوا هذه الا بريم هذه الليميت لا ماس دو سول ساتوري. شو معناتها؟ معناتها في الزون 3 اللي جايه الفوق certainement U égale 0. مش معناتها السول سيك حتى كان humide U égale 0. دونك الA بريم هذه عندها une autre location على A بريم U égale 0. إذا كان U égale 0 شو تولي؟ تولي tout simplement la charge est égale à la cote. نبداو بالإيكواسيون هذه الأولى. يقول لك A بريم c'est une surface libre U égale 0. دونك مادام U égale 0 معناتها la charge hydraulique est égale à Z. وهذه من غير ما ندخل في التفاصيل هذا كله des écritures simplifiées pour caractériser la ligne de courant le long d'une paroi ou ligne d'écoulement imposée هي la ligne pour laquelle le vecteur vitesse est tangent à cette ligne لا أكثر ولا أقل verticale horizontale ولا حتى inclinée. المفيد ligne de couronnement ligne d'écoulement imposée ça veut dire que la vitesse est tangente à la direction de cette ligne ou de cette surface là. donc هوني شوفوا بالمليح ليكزامبل هذايا باش نربحوا شويه وقت نخليو مثلا اكثر ابتداءات. ليكزامبل هذايا بيان ديكري في الكور في شو اسمه يعني في البي دي اف بيان ديكري في هيك الفيديو. ليكزامبل هذا الشيء يوري هو انه تنجم تعمل كالكول انا اما وقتاش وقت اللي فريمون عندك سيمتري نقولوا احنا اكسبسيونيل يعني تو احنا صعيب شويه باش نتخيلوا عندنا جزيره الفورم نتاعها دو ريفوليسيون. شو معناتها؟ معناتها فريمون باش نجيو في بلاصه هوني الديستانس منا لنا كيف كيف الهوتور نتاع الماء منا ومنا كيف كيف ينجم يكون. هي كلي لوبجيكتيف دو سيت ابليكاسيون هو انه وقت اللي ناخذ ايكولمون في الكوش دو سابل هذه بين دو كوش امبيرميابل l'écoulement il est quasiment horizontal. Donc la charge hydraulique هذه elle ne dépend ni de Z ni de la direction, elle ne dépend que de R. D'accord? هذه الحاجه الاولى. والحاجه الثانيه تقول لك انت ما يساق على l'écoulement كما تقع بير دو شارج من R égale R2 vers R égale R1. Bien sûr en imposant une différence de niveau d'eau كما قلنا هنا. Donc وقت اللي انت تعمل لي كالكول في لي كونديسيون هذوما symétrie de révolution في l'écoulement symétrie géométrique باش تولي حكايه سهله برشا. Enfin pour cet exemple là qui تكتب les conditions limites en R égale R2 en R égale R1 قول ثم écoulement منا لنا وتزيد تقول انا باش ناخذ épaisseur unitaire لنا باش تعمل الديبي à travers une épaisseur unitaire. Vous pouvez conduire les calculs قولوا احنا à la main vraiment. Et la chose la plus importante وبالريزونمون تشوف فيه هو انه نستعملوا لا لوا دو دارسي ردوا بالنا بالمليح على خاطر لي ار دي ار نيجاتيف يبدا من ار كبير ويمشي لار اصغر معناتها دي ار نيجاتيف. دونك هيك علاش تكتبوا في ايكال كا دي اش سور دي ار ومن بعد تكتبوا لي كونديسيون ليميت تاعكم ساشون كو اش كا وراو كا اش ولا المشكله. شوفوا باللي احنا اللي يهمني هو انه تلوج الدي بي لقيناه الدي بي بلي كونديسيون ليميت لازم كل دي فالور فيكس ومن بعد خلي الكيو في ليكواسيون تاع الشارج. المهم تلقى اش ايكال اش دو ار. شفتوها ار لهنا H1 moins H0 fois l'ognéperien de R. R شنو هو؟ هو la position du point M par rapport au centre ذاك البوي اللي موجود في اللينيا هذه. اوكي؟ ومن بعد تلقى H. هاي الحاجه الاهم من ذلك. شفتوا ايش كتبنا لهنا معه؟ هذا اول اكزامبل. شوفوا كيفاش نعمل كالكول نتاع U منين؟ الشارع يدخل. U ولات ديما نحسبوها جاما دبل في فوا H moins Z. وقتاش هذا؟ وقت اللي tu calcules la valeur de H. معناتها بالله هذه ركزوا فيها بالمليح. كيقولوا لكم اعطيني لا بريسيون انترستيسيال في بوان فيه ايكولمون شي لازم تعملوا قبل لازم تلوج لا شارج هيدروليك باي طريقه تعملها انت ومن بعد tu déduis la pression interstitielle. Donc l'objectif تاع ليكزرسيس هذا يقول انه نجم نكالكول على ما وقت عندي ان كا تري جونتي نقولوا احنا مي لو بلوز امبورطون نلوج H ومن بعد نكالكول لا بريسيون انترستيسيال. بون
باش نخلي اكثر شويه وقت هي الميثود جرافيك، خاطر هي اللي تفهم انه الانسان اللي توري الانسان يفهم شويه فاش قاعد يعمل. فهمت؟ بون هنا سي ليكزومبل لو بلو براتيك في ميكانيك دي سول. احنا نعرفوا الناس الكل باش تبني تعمل دي اكسكافاسيون في بنيه ولا في قنطره ولا في براج ولا تحب انت، الحكايه ديما هذه موجوده، ديما عندي ديفيرونس نقولوا نسميو كوتي امون اللي على اليسار كوتي افال. يعني انا بالنسبه لي كي يكون السول من سيبوزون احنا مثلا بحذا البحر ونحبوا نبنيو ان كي بور ان بور، vous êtes obligé d'avoir de l'eau à gauche mais vous êtes obligé d'avoir de ne pas avoir de l'eau à droite. donc عندك التصويره هذه معناتها بالنسبه لي سي نورمال كي انت مش تهبط النيفو اقل، قلنا مش كل كولمون مي لي كولمون il faut l'identifier. هنا الكلمه براتيك بال بلانش. البال بلانش معناتها هذو سون دي ريدو ميتاليك، الخط الاكحل غليظ شويه داكور. هذايا il retient l'eau il retient le sol mais le plus important ما يخليش الماء يتعدى. الماء ما ينجمش يتعدى من اليسار لليمين ما ينجمش، دونك الماء لازم تاخذ شمال اطول. دونك سا فو دير كو في الكا هذايا كي ناخذ زاد ايكال زيرو لنا نسميوه في النيفو افال، تشوفوا هنا ما ثماش ماء. كيفاش ما ثماش ماء هنا في البراتيك؟ طالما قلنا الماء مش يتعدى منا لنا ولا سا فو دير اون فا بومبي لو. اذا كان الماء مش يطلع شويه لنا باش نحيوه. دونك نجم نخدم في الكونديسيون هذه، الماء اللي يجي يتهز او ثم دي بي كالكولي باش تفهموا انتم. دونك il est très facile de vérifier انه اي ا شفتوها هذه الدروات هوريزونتال اي ا اللي فوقها une hauteur d'eau constante H2 هذيك الشارج فيها اللي كونستانت. علاش؟ خاطر ديجا U sur gamma W égale H2 condition limite. mais le code du point un point quelconque sur IA c'est هذه l'auteur H1. donc كي مكتوبه اي ا لين équipotentiel علاش؟ خاطر لا شارج كونستانت. mais d'une manière très simple على الدروات A1 A3 la charge est égale à 0 او اللي زاد égale 0 ما ثم حتى هوتور 2 فوقها دونك باش تطلع الشارج 0. دونك نفهموا علاش هاللي لين اللي ماشيين كيما هكا يبداو منا محل الفلاش ما فيهمش ويطلعوا لنا. معناتها لكل مون دو لو مش يصير ردوا بالنا باللي ما نغلطوش يصير في السول هذا ما راه مش سول. يبدا لكل مون من اي ا ويوفى في A1 A3 en allant dans ce sens-là. بقينا هنا نرجعوا للبلانش. اذا كان مش نعمل من هوني هكا يا ما عنده اقصر ثنيه ويعمل هكا الماء هكا ولا شفتم لي فليش هذوما الصغيرات لا تراجيكتوار لا بلو بوتيت هي هذه يهبط لنا تحت البلانش خاطر عندي شمع ويطلع فوق. مي احنا بور انتيسيبي هو يبعد على البلانش والتراجيكتوار توصل حتى لين براتيكمون نتخيلوا على انفيني يمشي كان اوريزونتال. يعني كي ناخذ بوان بعيده مثلا 100 متر على الريدو تاع البلانش الماء براتيكمون ما ينجمش يقرب لنا الماء يعمل يتبع النيفو تاع السبسترات. هذا باش نفهموكم شنو هي الفكره. دونك ليكولمون d'eau est établi, شفت اش مكتوب هنا على اليمين l'écoulement d'eau établi dans le sol limité par IA A1 A3 les deux équipotentiels, la ligne I1 I2 اللي هي l'écoulement d'eau imposé وحتى زاد A A2 A2 A1 هذه ligne d'écoulement imposé وين ثم بلانش. donc ça veut dire que les lignes هذوما اللي وريتهم A A2 A1 ligne d'écoulement imposé والاي 1 اي 2 ligne d'écoulement imposée خاطر الماء ما ينجمش يتعدى اترافير سيت ليفا. دونك سا فو دير احنا باش نحكيو على الميثود جرافيك يعني على مان يلزم نكتبوا بالمليح لي كونديسيون ليميت ونفهموا واش ماشي يصير. بقينا لو بوين ديليكا اللي هو انا نقول مش صعيب ما هوش ايفيدون بالنسبه ليك باش تفهموه في كوميونيكاسيون من النوع هذا. كان جينا على تابلو قدام بعض تفهموا اكثر خاطر انا مش نعمل لي شيما بالوحده. بون مي هي كي نرجعوا السلايد هذا 28 راهو فيه لا ميثود كومون جو في لو تراسي. مي لو تراسي هو اللي بازي سور لو بون سونس اي سور دي هيبوتيز سامبليفيكاتريس. خلينا احنا مثلا نقولوا سيبوزون صورت هذه وهذا ما هو ريزو ولا لا. الريزو مش تسطر الكل مش تسطر بالوحده. اول حاجه مش نعملوها باش نصور الليني هذه وين ثم الفلاش ماشي شفتوها هذه كي نقول باش ناخذ الليني هذه انا قلت ناخذ هذه واحد ما نجم نقول لا ولا باش ناخذ هذه. دونك سا ديبون لو تراسي سا ديبون دو لوبيراتور ولا دو لوتيليزاتور. كي نصور انا البوان هذايا شنو عملت في الاخر؟ جي ديفيني ان تيوب دو كورون اللي حكيت لكم عليه ساعه تذكروا. ان تيوب دو كورون سي لو فوليوم كي اي ليميتي existant entre deux lignes de courant هذه امبوزي وهذه صورتها. كي نعمل ليني هذه
شنو لازم نعمل؟ لازم نبدا لو ديبي دي زيكول بوتونسيال. يعني انا بالنسبه لي باش نمشي من اي ا ونوصل ا 1 ا 3 دونك لازم نقسمهم سور دي بروبورسيون. دونك نخلي انا الليني هذه الساعه الغلطه ما نعملهاش عمري ما نصور هذه كامله، لا نبدا من هوني دوبا نفوت الليني الاولى ونقف، مي من بعد نعمل الليني اللي من بعدها ومن بعد الليني اللي من بعدها. تكون انت شبيك عملت كيما هكا على خاطر بالنسبه لي معناتها هذاك اللي نجم نعمل دابري البون سونس نتاعي انا. ينجم واحد منكم راه يصور اقل، ما اللي يهمني انا كي عملت الشوا هذا صورت هذه وهذه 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 وهذه. تعرف شو عملت؟ جي ديفيني دي اسباس ولا دي انترفال اونتر لي زيكول بوتونسيال. شو معناتها قاعد نقول هنا اش ايكال كونستانت وهنا كيف شو معناتها؟ اذا كان البيغ دو شارج توتال شفتوها H1 بلس H2، اذا كان نقسم على 8 انترفال تعرفوا شو معناتها الهيبوثيز الاولى؟ نقولوا يا سيدي من ا اي ولا اي ا الهذيه باش نخسر شارج هيدروليك دون السونس ديكولمون لا شارج ديمينو باش نخسر H1 بلس H2 ديفيزي بار 8 هذيك يسموها لا بيغ دو شارج اليمونتير. معناتها انا بالنسبه لي راهو قاعد كيف اللي نعطي السوليسيون من عندي اون فونكسيون دو تراسي اللي نعملو، لكن قاعد جو سوي اون تران d'orienter la solution de la même manière كيف. supposons صورنا الليني هذه ولو دوبلي دي زيكول بوتونسيال، شنو باش نعمل؟ باش نعاود نعمل نفس الريزونمون. هنا supposons صورت هذه الليني الثانيه دي كله، مش عندي تيوب دو كورون واحد اخر او الثاني، هذا الكولوار الاولاني وهذا الكولوار الثاني. انتم لازم تفهموا انتويتيفمون الفيتيس هنا اقوى من هذا، صحيح ولا؟ اما اذا كان انا عندي اون فيتيس في الاسباس الصغير هذا نجم نعمل هيبوتيز انه عندي نفس الفي في الثاني. مش معناتها عندي نفس الفي والسيكسيون دي كولمون جاي بلون هوريزونتال، معناتها عندي نفس الديبي. دونك التراسي هذا ردوا بالكم بالمليح اللي بازي سور ليبوتيز ميم ديبي دون تو لي تيوب دو كورون، وهو راهو لوجيك. قلنا الساعه اذا كان الماء منا لنا يوصل في دقيقه، منا لنا يوصل في 3 دقائق، منا لنا يوصل في 9 دقائق، منا لنا تحب يمكن ساعه. دونك سافي دير اذا كان الفيتيس تصغر شو لازمني نعمل باش تكون الديبي كونستون؟ لازمني نكبر في السيكسيون. دونك فهمتوا علاش لو تراسي يصير avec les dimensions qui augmentent. Donc ça veut dire que finalement le tracé du réseau d'écoulement كيفاش يصير؟ une première ligne de courant ونقسم لي زيكول بوتونسيال. دونك لهنا نعرف لو نومبر دانترفال لي زيكول بوتونسيال، مي ما نعرفش قداش الانترفال اونتر لي لين دو كورون. من بعد نعاود نزيد لين دو كورون واحده انا نكبر في الديستانس. باهي برا المره الثالثه باش نعملوا كيف مي انا موافقين اذا كان صورت هذه كيما هكا باش نكبر شويه في الديستانس الي ديفيسيل منين نخرج منها، لان ما نجمش نزيد لين دو كورون واحده اخرى. شفتوا لي كاري لي هاشور هذوما يقولوا انه من لنا بير دو شارج هي نفسها كيما من لنا، ويقولوا انه الديبي في الكولوار هذا ايكال الديبي في الكولوار. دونك هذه هي لو برينسيپ دو سيت ميثود. دونك سا فو دير كو بور اكسبريمي تو سا احنا بالنسبه لنا اون في اون سورت دو ديلوستراسيون كيفاش نلوج هاد الديبي اليمونتير. هو مش صعيب برشا كي ناخذ لي كول بوتونسيال هذه عليها هاش بلس دلتا اش. شنو هي دلتا اش؟ هي فات هي الهاش توتال هاش تي معناتها هاش توتال هاش 1 بلس هاش 2 ديفيزي بار ان هاش. شنو مع ان هاش؟ سي لو نومبر دانترفال. نعاودوا 1 2 3 4 5 6 7 8 انا قلت 8. دونك سا فو دير كو هاش توتال سور 8 باش تعطيني دلتا اش. اذا كان نقول واحده من هذوما ما يهمش هذا ولا هذا، كي نقول هنا عندي اش بلس دلتا اش لازم تفهم انه اللي بعدها عليه اش باش تنقص دلتا اش. مي لو بليز امبورطون هو الدلتا كيو اللي كنا نحكيو عليه. اذا كان التوب هذايا فيه دلتا كيو مش باش يكون بيان سور دلتا كيو باش يكتب في فوا ا فوا ا. علاش في فوا ا فوا ا؟ على خاطر هي لا فيتيس ملتيبلي بار لا سيكسيون اللي هي ا فوا 1. شنو ال 1؟ كي ديمونسيون بيربونديكولير لو بلان دو لا فيغور. دونك سا فو دير دلتا كيو في ا فوا 1 في ايكال ك فوا اي. دونك دلتا اش سور بي. علاش دلتا اش سور بي؟ خاطر لا بير دو شارج تصير ابري سور لا ديستانس بي. À partir de ces équations, vous pouvez facilement établir le débit total de l'écoulement. Pour le nombre de tubes de courant, 1 2 3 4 fois delta Q. Donc, ça veut dire que la méthode graphique
elle vous permet au fait de comprendre le problème peut-être ahsan, mais juste en proposant une solution approximative, soi-disant. Ok? Mais le plus important, à la pratique, bien sûr, la possibilité de changer. Bon, là, le problème, on a l'application TERF. Allez, la première étape, elle consiste à calculer le débit. Mais ردوا بالكم هنا بالمية. أنا عندما تعرفوا الشارج هيدروليك اللي كنا حكينا عليها. إذا كان هنا 8 مش تولي هنا. Supposons H1 plus H2 égale à 8. Donc, 8 divisé par 8 مش تعطي 1. معناتها إذا كان الشارج هيدروليك على IA 8 أنا مش تولي 7. أنا مش تولي 6. أنا مش تولي 5 4 3 2 1 0. فهمتوا الحكايه كيف هي؟ دونك انت توا جيومتريكمون كنقول لك انا خذ بوان ام لنا مثلا لنا بوان ام كيلكون شنو هي الشارج هيدروليك فيه؟ باش تعمل انتربولاسيون بين هذه وهذه ما بين على الكل بين 8 و7 دبر راسك كيفاش تحسبها معناتها بالمويان ولا باللي هو اكسيتيرا داكور دونك فوالا ان بو كيفاش يتابلي لو ريزو دي كولمون من هنا معناتها تفهموا انه لا ميثود graphique تعطيك ديجا لا سوليسيون بور كو et pour H, mais approximativement. La dernière remarque qu'on est, في السيري d'exercices اللي بعثتها لكم وقت عندنا l'écoulement 2D, راهو au fait qu'avec H قلنا مش كيف كيف. ثم كيفاش on établit l'équation ولا l'expression de K وقت نحسبوها isotrope. D'accord? Au fait, نجمو نعملو K équivalent qui égale la racine carrée de KB fois KH باش تكون l'écoulement تاعي avec une perméabilité isotrope. La dernière partie du chapitre هي فيها حاجه جديده برشا اللي ممكن ما نتخيلوهاش احنا سيغ لو بلان براتيك مي لازم نفهم وقت ثم الكولمون تاع ما شنو وراه وفات حتى باش نحكيو احنا لواش اون ايتودي لي كولمون دو اترافير ان سول مش نلوجو دي بي ولا واش اش لا مي اون زالي فوار اون فا ايتودي لا ستابيليتي عندنا دي فون دو فول دونك سوسي se repose sur l'équilibre statique dans un sol saturé siège d'un écoulement permanent d'eau se traduit باش l'équilibre مع divergence sigma égale F اتفقنا فيها في الشابتر اللي فات ما قلنا مش تعمل postulat de Terzaghi هنا كتبنا différemment la contrainte totale pour le tenseur des contraintes est égale au tenseur des contraintes effectives plus U fois 1 علاش U fois 1 خاطر قلنا بالمليح U elle est isotrope la pression interstitielle شبيه elle est toujours perpendiculaire à la section وما عندهاش composante tangentielle elle est ديما portée par la donc je تعمل l'équation هذه postulat de Terzaghi ou bien sûr l'équation clé, le chapitre de la charge hydraulique. Donc, lorsqu'on combine ces trois choses-là, voilà ce qu'on trouve le système d'équation 1. Et je fais, donc, je fais l'opérateur divergence à la sigma. Mon divergence, il est linéaire, voilà. Je fais une divergence sigma prime plus divergence de U fois 1. هكا ولا هاي divergence sigma prime مكتوبينها هاي divergence sigma prime شفتوهم هذوما des sigma prime sur des x plus مش عارف هاد divergence sigma prime mais ردوا بالنا هاد divergence de U mais U اش بيها U ردوا بالكم U est égal كتبنا الساعة في السوليسيون U égale H moins Z fois gamma W donc باش نعمل divergence de U باش تمشي bien sûr باش تعمل سامحوني باش نعملوا شقولنا احنا divergence c'est ça باش تولي على H وعلى Z شفتوا هنا ايش يخرج الديفيرجنس على H او باش يخرج معناتها vous allez avoir gamma W fois soi-disant divergent جدينا دي H sur des X دي H sur des Y دي H sur des Z هذه الحاجه الاولى اما ردوا بالنا بالمليح ما عندنا حتى شيء الاكس والY على خاطر سويفون اكس وY الديريفي نتاع زد يقال زيرو مي الديريفي نتاع زد سويفون زد باش تعطينا واحد هاك علاش باش تلقى جاما دبليو اون برانسيب مي ردوا بالكم مليح ديفيرجونس سيجما بريم و و اف وشنو هو اف هو الجاما توتال الجاما توتال كي يدخل منه يولي موان شو اللي عندكم بلوس جاما بريم موان جاما كي تخلي سيني موان قدام تكتب ديفيرجونس سيجما موان زد يظهر سكون ابيل لو بوا دي جوجي دونك ردوا بالكم مليح l'écriture de l'équation d'équilibre statique dans un sol saturé mais في écoulement يعطينا une force volumique اللي احنا ممكن ما نشوفوهاش معناتها كي تكتب انت وقت الكتيبه هذه تاع لي 3 ايكواسيون ولا كومباري هذه شنو تشوفوا؟ تشوفوا عندنا ديفيرجونس سيجما بريم او ليو دو سيجما مي عندي دو فورس فوليميك ما عنديش وحده شفتوه 0 0 موان جاما بريم
خاطر زاد طالع الفوق. وهالفيكتور هذايا شنو هو وفات؟ جاما دبليو فوا ذكروا دي اش سور دي اكس دي اش هو اي، معناتها الفيكتور هذا هو اي جاما دبليو. دونك سي موان جاما دبليو دي اش سور دي اكس etc. Donc finalement le vecteur force volumique totale فيه deux vecteurs, le poids des jugés وهالفيكتور الجديد هذا جاما دبليو فوا اي. الفيكتور الجديد هذا il met en évidence une force volumique كيما الجرافيتي، mais cette force volumique هي elle régit l'écoulement. Au fait, il est proportionnel au volume, il est proportionnel à I. حتى بالنسبة لنا كي ناخذ l'élément de sol, il est soumis au poids total gamma dV, la poussée d'Archimède خاطر في milieu bien sûr immergé, والفورس هذه كي تعمل la résultante des deux باش تلقى gamma prime l'autre باش تلقى الفورس هذه. Ça veut dire que au fait l'équilibre نتاع الفوليوم هذا du sol saturé اللي فيه écoulement, on met en évidence ce qu'on appelle la poussée d'écoulement. Poussée ماهيش force surfacique, c'est une force volumique. والforce volumique هذه elle se calcule, mais le plus important مكتوب en bleu, la poussée d'écoulement. الفورس هذه اش بها؟ il est dirigé dans le sens de l'écoulement. يعني وين ما يمشي l'écoulement الفورس هذه موجوده. elle est proportionnelle au volume, elle est proportionnelle à I. معناتها كي عندك gradient hydraulique قوي ياسر سي نورمال I باش تكون كبيره. مي خلينا ناخذ ان كا براتيك تنجم تعمل مشاكل. دون كيل سونس؟ دون السونس هو انه انت وقت اللي باش تجي تقول مثلا عندي كولمون فيرتيكال لنا، الكولمون فيرتيكال لنا هذايا اش باش يكون فيه؟ يكون فيه جاما بريم لوطا واي جاما دبليو فوق. المشكله ردوا بالنا مش سوم دي فورس ايكال زيرو، لا، اذا كان نوصل انا ان فالور دو اي تولي اي جاما دبليو ايكال جاما بريم تولي انستابيليتي. علاش؟ خاطر نتخيل ليليمون دو سول اللي هو سميه جاما بريم ثم حاجه تطلع فيه الدس فيه الفوق، معناتها كان نقول الجراديون هيدروليك تو السول كله يطلع لي سوليفمون. دونك سي اون انستابيليتي. خليكم تفهموها دون مانيير ان بو براتيك اللي ربما سمعتوا بها. تسمعوا معناتها السابل موفون، معناتها السابل لاش مليان بالماء، اذا كان هو فيه ايكولمون ما تنجمش تخلي فيه حتى اي ماس مهما كانت ستابل. انت كان عندك سابل موفون ما نحكيوش على عبد يغرق فيه، نحكيو حتى بي داسيي تهبط. اش معناتها؟ ça veut dire qu'il n'est plus en équilibre stable. هذاك علاش on a introduit les gradients hydrauliques critiques. معناتها كاين نتخيلوا كي نعملوا احنا نفوي راهو فما ماء طالع، الماء باش يدز الفون دو فوي، وهذاك علاش on insiste sur le problème de stabilité. معناتها ان شاء الله انتم من الاكسبليكاسيون هذيا البوسي ديكولمون هي تخليكم تشوفوا لا ستابيليتي، والاكزرسيس الثاني باش تشوفوه نتاع. بون بور كونكلور في الشابيتر هذايا لي شوز لي بلوز امبورطون هو متعلق بالكولمون دو اترافير ان سول 100%. ليكواسيون هذه جديده، l'équation clé H égale Z plus E sur W, à partir de laquelle vous pouvez mettre en évidence la perte de charge. Dans le sens de la perte de charge, ça l'écoulement. La perméabilité, elle régit l'écoulement d'eau à travers un sol en guise de paramètres intrinsèques et qu'on détermine à partir des C de laboratoire, etc. Donc, il y a TP, tout le SNET TP, tout le monde, pratiquement impossible. Pas de résolution des écoulements permanents d'eau. On peut faire ça par diverses méthodes, mais on résout un problème d'écoulement en calculant H à l'eau, on déduit la pression exercitive. من بعد وقت عندنا écoulement نشوفوا الحكايه نتاع الفورس فوليميك البوسيد d'écoulement هي راهي en général se traduit وقتاش؟ وقت اللي عندنا écoulement vertical في فون دو فوي، هذا الكا بلو براتيك. mais نجم نتخيل انه تصير في ان بروبليم دو بونت اللي احنا ما نقراوهاش، لان الماء وقت يمشي سويفون parallèlement une pente. الو مسيو، واش قاعدين نسمعوا فيك؟